بسم اللہ الرحیم۔ السلام علیکم۔ ریڈیو پاکستان تربت ءِ توار مراگش برمش ءِ شاہی تبیں گوشداروکاں، شما ہر جاہ ءُ ہر کجا ات وش ءُ آسودگ بات ئے، زند ءِ تہا ہچ وڑیں گم گرٹی مگندات ئے۔ گڑا ما گوشیں ہمے گپ ءَ کہ مجتی دراہ ءُ سلامت بات ئے، دائما شات ءُ گل ءُ گنگلاں بات ئے۔ اے دیوان پہ شما سمبھینتگ ءُ ہڈ داتگ جلیل احمد بلوچ ءَ ءُ گوانکی موجانی سرا مئے توار ءَ سر کنائینگ ءِ ذمہ واری گون انت مروچی مئے پینل آپریٹر ءُ مئے ٹیم ءِ کیپٹن خالد سہیل بلوچ، گوں ما انجینئرنگ منیجر نصرت اللہ بلوچ انت۔ ہمے دابا مزنیں شنگکاری ءَ محمد الیاس ءِ ہمراہی ءَ سراج الحق ایں، ثاقم لال ایں، وسیم اکرم ایں، میر احمل ایں ءُ مراد علی مہر ایں کہ مئے توار ءَ شمئے گوشانی ندر کنگا انت ءُ اودا نگران، انجینئرنگ نگران ابرار حسین درازی ایں ءُ سرجمی ءِ پروگرامانی نگرانی حمید شاکر بلوچ ئیگ انت۔ بہداریں گوشداروکاں، مئے دیوان گوں شما، ما گوں شما ہمراہداری کنیں تا 4 بجہ تک ءُ 4 ءَ چہ رند پدا بجلیانی بریک اپ بیتیں، بلے بجلیانی بریک اپ ءِ ہواری ءَ پدا ما ہچ وڑیں مئے آواز گٹگیر بیتیں، چونکہ لوڈ شیڈنگ ایں ءُ لوڈ شیڈنگ ءِ سبب ءَ چہ مئے پروگرام ہم مہتل بنتیں۔ ءُ اگاں مہتل نہ بوتاں، لین بوت، بجلی بوت، گڑا مئے شنگکاری داں بیگہ ءِ 6 بجہ تک ہمے 981 ءِ سرا شنگ ءُ تالان بیتیں۔ شربنداں، ما شمارا اے ہم حالا بدییں کہ مروچی تئی ستمبر ءِ ماہ، شمئے ستمبر ءِ ماہ ءِ 7 تاریخ انت، 2022 ءِ سال انت، بلکنا شمئے تہنا نہ ایں، مئے گوں شمئے درستانی ایں، گل مہ بے۔ ستمبر ءِ ماہ ءِ 7 تاریخ انت، 2022 ءِ سال انت ءُ روچ مروچی چار شنبے ئیگ انت۔ پاکیں ہدا ءَ بنی آدم دیم داتا روح زمین ءَ پہ زند گوازینگ ءِ ہاترا۔ آئی ءَ راہ ءُ رہبندی کہ یک کتابے، آئی ءَ را ما گوشاں قرآن الحکیم یا کہ قرآن پاک۔ قرآن پاک کہ استیں مئے شمئے واسطہ رہشونی انت۔ آئی ءَ را ما بوانیں ءُ زند گوازینگ ءِ رہبند ہمائی ءِ توکا ہستاں کہ زند چون گوازیناں ءُ چی مارا کنگی، چون گوازینگی، چہ وڑ گوازینگی۔ اے بابت ءَ اللہ رب العزت ءَ گوشتگ کہ جہد، کوشست، جفا، اے ہم کنگی انت۔ بزاں مزن شانیں ہدا ءَ اے پراہ ءُ شاہگانیں دگنیا ءِ تہا وڑ وڑیں ساہدار، انسان پیداک کتہ یا ودی کتہ، بلے بنی آدم چہ اے درستیں ساہداراں چہ بے مٹ ءُ بے بدل کتگ کہ واجہ ہدا ءَ اے بنی آدم کہ جوڑ کتہ، آ بنی آدم ءِ جند انت۔ بزاں پمیشکا پاکیں پروردگار ءَ بنی آدم ءَ را وتی نائب جوڑ کتہ ءُ اے دگنیا ءَ دیم داتہ۔ آئی ءَ بنی آدم ءَ را انچیں بے کچ ءُ بے کساسیں صلاحیت ءُ قابلیت داتہ کہ ایشی ءِ سبب ءَ بنی آدم ءَ را درستاں چہ شرتریں ساہدار گوشگ بیتیں۔ واجہ ہدا ءَ آئی ءَ را وانگ ءُ زانگ ءُ زانتکاری ہم داتہ، دانکہ دگنیا ءِ ہمک چیز آئی ءِ تابدار ءُ فرمانبردار بہ بنت۔ بنی آدم ءِ دیما آئی ءَ جناور، مرگ، ایندگہ چیز بے وس کتگ انت۔ قدرت ءَ اے درستیں چیز انسان ءَ را داتگ ءُ بکشاتگ انت۔ اگاں یک نیمگے ءَ آ جنگل ءُ گیابان ءِ شیر ءُ پلنگاں بے وس ءُ قابو کت کنت، تہ دومی نیمگ ءَ نیلبومیں زر، جہلیں ءُ سیاہیں دریا ءِ ترسناکیں جناوراناں وتی ورد ءُ وراک ءِ گزرا پیلو کنگ ءِ واستہ ہم کارمرز کنت انت۔ جیو، ما بچاراں کہ ماہیگ کشی یا ماہیگ کشی۔ ماہیگ کشی بزاں ہمینچو، انچو پہ دیم کہ استیں اے نہ بی۔ ءُ ماہیگ دریا ءِ تہا ہر جاہ مچ انت۔ بزاں چوش نہ انت کہ یداراں ماہور مان کشنت ءُ رونت، دریا ءَ ماہوراں آپا کننت ءُ ماہیگ کاینت ءُ وتا گوں ہمے ماہورا ہڑیننت ءُ چردانی ماہیگ کشی ءَ ہم چوش نہ انت کہ انچو پہ دیم کسے رونت ءُ چردانا کننت ءُ ماہیگ کشنت ءُ کارنت۔ اناں، ہچبر چوش نہ انت۔ نزانتکار ہمے گمان ءَ انت کہ بلکنا انچوش انت کہ دریا ءِ تہا ہر جاہ ءُ ہر کجا ماہیگ ہست انت ءُ مچ انت۔ گڑا دریا پر ءُ چکار انت چہ ماہیگا ءُ ناہدا زرا رونت، ماہی کشنت و کارنت، اناں، ہچبر چش نہ انت۔ بلکنا ماہوری نوں اندازہ جننت کہ گیم مرچی پلاں حدا انت۔ بزاں مروچی گیم یا ماہیگ ءِ وراک، چارہ، کسانیں ماہیگ، لجار، مربو، سیم، کولگر و دگہ بازیں ماہیگاں زوراں۔ بزاں پلاں دیما رواں یا پلاں دیما رواں یا اے جاگہ رواں یا پلانا جاگہ رواں یا مروچاں بیگاہ یا شپا پلاں دیما زرا چہ تیاب کراں ماہیگ کیتیں۔ اے ماہوری یدار ہما دیما رونت کہ ماہوراں آپا کہ کننت کہ ہمے گیم واریں ماہیگ ماں گیم ءِ پشتا گون انت و گیم گران و وران انت و دیما ننگریں ماہورا گوں ڈک ورگا انت، اڑگا انت، یا کہ وتی یداراں ہما جاہ و حداں برنت کہ ماہور اودا ریچگ بیتیں یا آپا کنگ بیتیں کہ آ حداں کوہ یا ریام یا کہ ڈنی ہست انت۔ اے سئے چیز اتاں کہ من گوشتاں۔ ایشانی بارہ ہم دیمترا گپ و تران ہم کننے۔ چو کہ ما اگاں بچاراں کہ من چے گوشتگا؟ جی ہو، ریام۔ ریام، کوہ، ریام یا کہ ڈنی۔ انو کوہ چی ہے؟ کوہ بارہ شمارا کم معلومداری ہم دیاں، بلے مئے بنگپ و سرحال چونا دے معلومداری پہ دیوان واسطہ، شمئے واسطہ آورتا کہ کوہ بزاں دریا ءِ تہا سک باز کوہ ہستیں کہ آپ ءِ تہا آ چیر اندر انت۔ و اے کوہ کرناں چہ زمین چنڈ ءِ سببا دریا ءَ چہ برزا ماں جزیرہانی شکلا پدر بوتگ انت کہ پدا توپانیں گوات و گورمانی ہما ترندیں شہماتاں گوں کم کما پرشان و لڑان و آپ بوان دانکہ دریا ءِ تہا بلکنا گپتگ انت و یا کہ دریا ءِ توکا کپتگ انت و پدا دریا یا دریا ءِ دیمترا یا جہلا بوان بوتگ انت و آ کپان و ڈران و جزیرہانی مزنیں مزنیں ہما گاڑوک کہ سرماں چکی ءَ پش کپتگ انت و ہما حدا دریا ءِ تہا ایشانی چیری بہر ءِ گاڑوک زمین ءَ داں وتی ہما زور ءَ جہلا برتگ و وتی تہا بکینتگ انت و ایشانی مزنی و پراہی ءِ سببا زمین ایشانا سک باز بکینتا، زیادہ بکینت کت آہاں نہ کنت، بلے یک حدے تک بکینتگ انت۔ ہمے جہلی گاڑوکانی برزی ءِ بہر ءِ زمین ءِ چنڈ یا برزتر نز گپتگیں گاڑوک چک ماں چکی ءَ چک و سر انت کہ اے گاڑوک ہمے اندازہ ءَ مزن انت و ہمے اندازہ ءَ مزن بنت و آ ہمے اندازہ ءَ وزندار بنت کہ دریا ءِ مزنیں توپان آہانا سرینت و شنگینت نہ کن انت۔ و اے گاڑوک ہما حد ءَ داں مزنیں حدے ءَ تک انچو باز وہد ءَ تک آ موجود انت، ہست انت و گوشے کہ دریا ءِ تہا کوہ انت کہ بڈتگ۔ و دیما زرا ما کہ چاریں کہ کوہ ءِ چیرا، کوہ ءِ بالادی، کوہ ءِ دپ و آشم کوہ، اے ہم باز مشہوریں کوہ انت۔ اگر ریام ءِ بارہ ما شمار بگوشیں کہ ریام زمین چنڈ ءِ زورا در اتکگیں دگہ باز جزیرہ انچیں بوتگ انت کہ آ کوہیں جزیرہاں چہ کمے کستر و پٹکتریں بوتگ انت و اے جزیرہانی گاڑو کمو گلتگ انت، بلکنا آ انچو پرشتگ انت و انچو ڈرتگ انت کہ آہانی کپگ ءَ چہ ہما کہ استاں، گورم کہ استاں، آ گورم بار ہم گپتگ انت کہ دانکہ اودے ہما جہلی ہم کمکے چو پرشتہ و گورمانی تہا کمکے نزوری ہم ہتکا۔ و زمین ءِ پشتا ہم آپ کہ آپ ءِ چیرا کہ استاں، گڑا آہانا بزاں کم کما کہ آ گوشگ بنت کہ کارم آہانا گوشگ بیتیں۔ یک نامے ایشاں بستا، آئی نام بلکنا کارم، کہ آ باز رستگ انت اودا۔ و ہمیشانی سرا ہم کسانیں ماہیگ، تگس بہ بیتیں یا کہ دگہ ماہیگ بہ بنت کہ آہاں جاگہ کتا۔ و پہ ہمیشانی گرگ و ورگا بازیں ماہیگے چو کہ سونامیں، دگہ بازیں ماہیگ استاں، جارازیں، من زاناں دگہ ماہیگ کننت ٹینٹیل، کوہ پروش، کینی، اے ہم ماہیگ انت و اے بازیں ماہیگ استاں کہ اے ہمے بزاں ریام ءِ کش و کراں، ہمے زرے توکا و ہمیشانی حدا دانکہ ہنگتا ماہیگی موجود انت و اے حداں کہ استیں، اے کجا نیمگا ایں یا ہما زلزلہ ءِ سبب ءَ کہ گوادر ءَ بوتگ ات، اے ہمودا استاں۔ و ڈنی ہم اے بارہ ہم معلومداری استیں، بلے وہد چو کہ گوزگا انت، بلے ما وتی بنگپ ءَ شمارا بگوشیں کہ مئے بنگپ چی ایں، یقیناً شما بور بوگا ئے۔ مرچیگیں مئے بنگپ ہما شاعرانی سرا، ہما شاعریانی سرا کہ ما گپ و گال کنیں کہ ما سہبی یک شعرے کہ چارگا اتاں، تا آ شعر منا اے رنگا دست کپت، من نبشتہ کت کہ آ شاعرا کہ شعر کہ پر بستگا، گوشی، دوستا مدار، دوستاں، اچھا، دوست مدار منا انچو، دوست مدار منا انچو، دل منی بدعادت بی۔ دوست مدار منا انچو خالد کہ دل منی بدعادت بی، شاعر گوشگا ایں۔ دوست مدار منا انچو کہ دل منی بدعادت بی۔ او دست و پاداں ہنی کاں چست آئی میت بی۔ باز وشی گوشتا۔ ہمے دابا دگہ جاگہے من شعرے کہ چارگا اتاں، گڑا آ شعر چو اے رنگا ہا کہ دل نداتا گنگا کسی، دل نداتا انگا کسا، دل نداتا انگا کسا، سے و چار ءَ لوٹتگ۔ دل نداتا انگت کسا، سے و چار ءَ لوٹتگ۔ زی منی دل تئی، زی منی دل تئی، پٹکیں دزگوہار ءَ لوٹتگ۔ نوں اے ڈولیں ہم شاعری بیتیں کہ مرے دور و باریگاں شاعری ءَ ہم ما وڑ وڑ ءَ گندیں کہ شاعری ءِ توکا مرے دور و باریگاں کہ شاعری کہ کنگ بیتیں، شاعر وتی ماہگونگارا کہ استیں بددعا ہم دیگا ایں اور شاعر بلکنا تواضع ہم کنگا ایں۔ اور یک زمانگے استا کہ ٹرکانی پشتا ہم لبز کہ نبشتہ اتاں، ایشی سر ما ہم دیوان کتگا۔ بلے مرچی ما شاعری ءِ سر دیوان کنیں کہ مروچیگیں شاعری ءَ شما چون گندے، ہما شعراں و آ وڑیں شعر چاگرد ءِ بہر چون جوڑ بوتگاں، چون دیما اتکگاں کہ پلانی کور بہ با، اے کلمانٹے بہ با، ایشی سور بہ مہ با، او اے پٹکیں بالادا منا دوست سک بی، او اے کہ استیں برزینے منا برزیا دوست بی، او رنگا مچار دوستی مکاں۔ فیض محمد بلوچ ہم گوشتا۔ مرچی کہ مئے بنگپ و سرحال ہمیش ایں، اے بابت شما گوما جوڑت کت کنے، بلے دیریں چپڑ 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 بوگا ایں۔ شمئے تبانی وشنود کنگا خالد سہیل ءِ دست راست ءِ سرا، دست ءِ اشارہ ءِ سرا اے پربندے، پربند ءَ چہ رند شمئے ٹیلپون ہوار گیجگ باں، شمئے ٹیلپون ہوار کنگ باں، شمئے کلوہ ہوار کنگ بنت۔ یقیناً سیکو پائپ ءِ یک زمانگے بوتا کہ ہیبتان ءِ دلا لوٹتگ سیکو پائپ ءِ، آئی ءِ نیمون ءَ ور جتا بوتا۔ بلے نوں ما عجب حیران کہ اے ڈولیں ہم شاعری مئے چاگرد ءِ توکا سک دوست دارگ بی، گوش دارگ بی۔ او اے شاعری ءِ ہم ضرورت ہست ایں، چونکہ دل نداتا انگا کسا، سے و چار ءَ لوٹتا، دل نداتا انگا کسا، سے و چار ءَ لوٹتا، زی منی دل تئی پٹکیں دزگوہار ءَ لوٹتا۔ جی، بگوش کہ چہ کجا چہ گوں جڑتگے؟ السلام علیکم۔ جی، وعلیکم السلام ورحمۃ اللہ۔ خالد جان، من عبدالرشید قندھاری چہ آپسر ڈن ءِ سرا گوں تو تران۔ جی، مجتی دراہ سلامت باتے، دائما شات و گل و گنگلاں باتے۔ تو ہم سلامت باتے، وش وش دل باتے، دائما وشیں دل ساحل و ساتان باتے، گوں گوشداروکاں لوڑا۔ جی، ما وت کسانکیں شاعرکے اوں، بلے ما ہوں اے ڈولیں شعر ہم بستہ پر بستہ۔ بلے اے نوں یک انچیں شعرے، منی جند ءِ یک شعرے بندیں کہ تو عشقے کنے پشت و دیما مچار۔ خالد جان، چونکہ انونیں ما شاعری ءَ بچاراں، شاعری بالکل یک سبے اگہ ما بگوشنے، ہما لبزانی توکا اگہ ما بگوشنے یا بلکن یک ایڑوے پالیسی ءَ غلط بیت تو پدا اے چیزا نہ مننے، بلے جی، جی۔ تو بالکل پدر کنگ بیتیں، گوشگ بیتیں نا۔ ٹھیک ہے۔ شاعری ہمائیں کہ آ ہستیں ادب ءِ توکا بہ بی۔ آ ہما بہ بی کہ ہستیں انچیر و اندر بہ بی، آئی لبز کیا زانگ مہ بی کہ چے گوشگا شاعر۔ بلے مرچی مچ شاعر ہما گندگا مارکیٹ شاعر بوگا۔ او آ انچو پدر کنگ بوگا، انچو ہستیں ظاہر کنگ بوگا کہ تو ہما لبز ءَ ہر کس اگاں گوش بدار یا زانت کہ چے گوشگا شاعر ءِ گپ و بیان چے، بلے وقت ءَ تو شاعری اگاں بچارے آ ترا انچیں وڑی ءَ شاعری بوگا کہ تو وت نزانے بلوچی لبزانی توکا زگرینانی ءَ و انچو اندر داتگاں شعر ءَ را انچو گوشگ بنت کہ ہما گشندہ بھی شریں وڑی ءَ رساں۔ ہمے گشندہ ادا یا مجبور بنت شاعراں کہ انچیں گشندہ ہما وڑیں ہستیں شعراں گوشنت کہ آ بالکل ننگا انت، بیچارگ بنت کہ ما چے گوشگاں۔ جی، آ براہنگیں شعراں و پدریں شعراں۔ جی ہو، بچا باز شاعری و وڑ وڑا کنگ بیتیں۔ بچا ما بشاں عشقیہ شاعری ایں یا رزمیہ شاعری ایں، یک شاعری ءِ تہر سک باز آں و بازیں انچیں مردم شاعری کنت کہ آ وزبتی رنگ و دابا بنتیں، چوکہ نوحہ، مرثیہ، سوز، سلام، ہائیکو، سانیٹ یا دومی سہمی۔ اے کہ یک کسانیں سانیٹ سانیٹے من وت نبشتہ کتا کہ گوہار مہلب نصیر کہ آئی ءَ را گوشگا ایں، جستے گالے بیت سرحالے، منی جند ءِ شاعری ایں۔ نوں ایشی ءِ توکا بچار اے سانیٹے نا، نوں ایشی ءِ رنگ و دروشم کجا رنگا بیتیں، اے چون پر بندگ بیتیں، ایشی ءِ ریکوائرمنٹ چی آں؟ آئی ءِ ریکوائرمنٹ گوں پروگرام آں، آئی ءِ ریکوائرمنٹ گوں ہما دیوان آں، آئی ءِ ریکوائرمنٹ گوں ہما مراگش ءَ بنتیں۔ نوں ادا چہ شعر پر بندگ بیتیں۔ نوں دومی نیمگا ما یک شعرے پر بستا کہ کجام ایں، نصیبا بہ باتاں گلیں حج و حسوت دوئیں، درہیں مومنانی تماہیں مدینہ، اے نہ ایں۔ کجام ایں؟ حضرت محمد گڈسری پیغمبریں، چت و پد ہر کس نوں کیت بے باوریں۔ نوں اے ڈولیں شعر ہم پر بندگ باں، یا کہ کجام ایں دگہ یکے، وپی آلوتی شعرانا۔ بلے ہم دے۔ جی، قدیر جان، شاعر پدا ہر کسی دل ءِ گپا زان۔ شاعر ہر کسی گپا زان دل ءِ۔ جی ہاں، نوں منی، جی ہاں، جی ہاں۔ جی ہاں، جی ہاں۔ ما ہمے گپا جنگا عبدالرشید کہ انوں مقصد شاعری تو کنگا تہنا اے نہیں کہ مردم عشقی شاعری بکن۔ بلے انوں نی دورا کہ استیں مئے نوک باہندیں ورناہ کہ استاں، آ شاعری کنگا، آ بس عشقیہ شاعری کنگا، حالانکہ تہنا شاعری اے تہر نہ، منی گوشگ ءِ مقصد ہم ہمیش انت کہ شاعری ءِ تہر سک باز آں۔ تو بلکنا حمد لکھے تو اللہ ءِ شان ءَ لبز پر بندے۔ تو انچو معلوم نہ کہ ما ہمے عشقی شاعری ءَ کنگا ہاں کہ دوست مدار ءَ، دوست مدار منا انچو دل منی بدادت بی، او دست و پاد ہنیکاں، دست و پاد ہنیکاں چست آئی ءِ میت بی۔ نوں ما ہچ نزانت عشق منا سیاہ و گار کاں، منی دوئیں پاداں پروشی لٹ ءِ میار کاں۔ تو وت گوشے من بادشاہ ءِ یکیں گوہراں، تئی گوں ما مارا سانگ لج و میار کاں۔ نوں اے چونیں گپ؟ تو عطا شاد ءِ استیں شاعری آ واجہ سرا، بلے منی دل ءَ عطا شاد ءِ گلگ ءِ سید اوشی جاہ کہ استاداں جتگ پل من شپ ءِ دیوار ءَ ماہکان ءَ وتی آپ۔ بلے آئی انچو اندیم کتگ، کس زانت نہ کناں۔ کس زانت نہ کناں۔ ہاں، ہاں۔ بالکل۔ ہاں، کیارا جست کنگ بی، کجام ایں، فلم مغل اعظم ءِ توکا کئے؟ انارکلی ایں؟ جی۔ من زاناں کئے، انارکلی ایں غالباً۔ آئی ءَ را گوشگ بی، بادشاہ اکبر آئی ءَ را گوشی ہمے گپا کہ تو سلیم آئی ءِ معشوق بی نا، آئی ءِ لوٹوک بی، آئی ءِ، ہاں، ایشی ءِ وازدار بی، آئی ءِ لوٹوک بی، چہ کہ دشتار گوشی کہ وازدار گوشاں نا۔ نوں خیر، اے نوں وازدار بی کہ اے منا اے برسی، بلے گوشی کہ تو انکار بکن، اکبر بادشاہ گوشی کہ تو انکار بکن کہ ما سلیم ءَ نہ گراں۔ گوشی ما کہ اقراری نہ کتا، ما انکار چون کت کنیں؟ ہاں، باز جوانیں جواب دنت۔ لک منت وار آہگ ءِ گوما جوڑگ ءِ۔ قدیر جان، منی جی چیزے سلام انت دوستانی، چہ استیں دبئی الینا، واجہ داد محمد ءِ، واجہ ظفر امام ءِ، چہ بحرین ءَ عادل ظہیر ءِ، و آتر یوٹیوب ءَ ہم گوشداراں، چاراں، واجہ تئی پروگرام ءَ شریں وڑی ءَ گوشداراں۔ اچھا۔ واجہ امداد انور ءِ چہ پنجگور ءَ، واجہ ابراہیم محمد حسنی ہم چہ دبئی ءَ۔ اے گوشداروکاں، جی، چاروکاں واجہ۔ بالکل، ما ایشانی گوں دل ءِ جہلانکی ءَ منت واراں کہ تو آہاں سلام داتگ، گوانکی موجانی سر ءَ تئی سلام شت و سر بوتاں۔ بہرحال، واجہ لال بخش دوستین ءَ چہ ڈنڈار ءَ، میر داد بخش ءَ و بل نگور ءَ واجہ رحیم ہمراز ءَ و لال دیدار ءَ چہ شادی کور ءَ انور ایزوکی ءَ را منی ہم سلام پر مہریں سر باتاں۔ سلامت باتے واجہ۔ جی، وش و وشدل و وشنام باتے۔ بلے بیا کہ مرچی ما وتی موبائل کتا بے حال، منی موبائل اگا یکے رنگ بکن گڑا آئی بندیک سرگار بی۔ چشیں کار تو باز تو کہ چک بے حال کتگ موبائل و چیزے نہ۔ خدا من بچار، من چک بے حال نہ کتگ، آ بے حال بن، برے برے اسکول ءَ مردم بارتی سی، من چک گٹر کپتا۔ سلامت باتے، وش بچار۔ تو شیطانی کنگا ئے نوں، وش۔ جی، 0852414370 سر شما مارا کلوہ کت کنے۔ اور منی موبائل کہ سے فی الحال آنگو بے حال ہے، شما ادا مارا ٹیلیفون بکنے، دانکہ پدا رندا ما سوتی نیاما بروں تی موبائل پد بجنے یا پد بچینے۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام جی، سر ما آصف مراد چہ پٹکی پیدراکا۔ اچھا، پٹکی پیدارکا؟ پلیں پیدراکا۔ تو شش پٹکی پیدارکا، تو چیا چوش کنا؟ تو واقعی ترا چوشاں ورگ مرگ نہ وارتا، تو کمکے نزور ئے۔ سر، ورگ وارتا۔ ہاں، ورگ وارتا۔ ہاں، مرچی چی وارتا؟ مرچی چی وارتا؟ گڑا واپس نہ گو سر۔ چی آ گئے؟ ویسے ہی وقت کو موبائل گوشاں، ریڈیو گوشے بنائیں۔ اچھا، ریڈیو۔ ہاں، تو انچو عادت ہے گوں ریڈیو، انچو لچتے گے۔ خیر، آصف جان، مرچی ما شاعرانی سرا گپ جنگا ایں۔ مئے مقصد کس کجام، ہر کجام شاعر دل آزاری نہ ایں، بلکہ نا ما ہمے شعراں کہ آ پر بنداں، آئی توکا لبزانی گچینکاری کہ المی و اژدری بیتی۔ آ شما چون گندے کہ آ اے ڈولیں لبز بزوراں یا مزوراں کہ دنتان تئی کپاتاں، سرے موت تئی اسپیت بہ باتاں، کلمانٹ بہ باتے، ہمے ڈولیں لہتیں بددعا کناں۔ اے وڑیں شاعریاں شما چون گندے کہ وتی زہر ء کنت ء کشاں؟ ما بچاراں، اے مرچی دور شاعر شاعری انچو کنگا آں کہ بالکل شاعری ننگائیں و پدریں۔ جی۔ او وقت شاعر بوتگاں، آیانی شعر بوتگاں، انچو بوتگاں، سنگین گران بوتگاں، اندیم بوتگاں نا۔ انونی انچی سبکیں شعراں گونڈیں چکے سرپد بی یا براتے گواری دیما شعراں گوشداشت نہ کنت۔ بلے۔ گانا و سوتاں۔ انچو سبک کن ہم۔ سبک کن، تو سبکی اتکا۔ جی، وتی اے مئے شاعراں نوک دوریں۔ او اے وتی شعراں انچیں اندیمی ء بکن گوں، انچو اندیمی بکن او گرانی بکن او پردہ ء توک ء بکن کہ بچہ تربیت ہم بلاہیں کردے ادا کن۔ انو ما گندیں کہ یک مردمے کہ آئی ء تربیت شر نہ بیتیں، آ گڑا کپتگیں ہبر دور داں۔ ہما دیوان ء توکا آ شر و گندگ ء پرک ء نہ زانتیں۔ آ انچیں گپ دور داں کہ ہما دیوان ء توک ء مردم ہبکہ و حیران باں کہ ایشی تربیت اے رنگا بوتا۔ نو آ ایشی ء را نہ چاراں کہ اے ردیں۔ آئی ء آ دیوان ء نندوکیں مردمانی حیال گوں آئی ء فیملیزاں روتیں، بزاں آئی ء کماش ء، آئی ء مات، آئی ء پت، آئی ء ہما راج ء مردم، آئی ء برات کہ اے وتی لوگ ء توکا، اشانی لوگ ء توکا تربیت ء جندے نیستیں۔ اے چونیں کپتگیں ہبر کنگ ء۔ نو اے ڈولیں ہم ہبر مہ بنتیں۔ گندے نا؟ جی ہاں، بالکل ہمے وڑ سر۔ گڑا تو چے شما برویں ترا یلہ بدیں وتی موبائل ء بیاریں اگہ نا؟ نو موبائل ء مئے تو نو ٹیم خلاص ایں نا۔ اے ٹیم چنچو خلاص ایں؟ انگتا، انگتا و نے تو منا دل ترک کو۔ مارے موبائل کارنگ پلکے کہ رنگ کنگ ء نا پلے پشتا۔ بلے تئی لک منت وار آہگ ء گوما جڑگ ء وتی حیال و لیکہانی درشان کنگ ء۔ منی دل مان چار بند وانگ ء تو شما رنگ گڑا برو۔ بوانے، بوانے، بوانے چار بند بوان۔ گوشی بے باوریں جنکے نشتگ ہبر نہ کنت۔ بے باوریں جنکے نشتگ ہبر نہ کنت۔ بے باوریں جنکے نشتگ ہبر نہ کنت۔ نہ کنے۔ ہمراہ نہ بیت منی ہا گوں من سفر نہ کنت۔ چیا؟ تئی گوں من چیا سفر بکنے گوسر؟ خیر سلامت باتے، وش وش دل باتے، وتی حیالداری بکن اور گوں جنکاں سفر جنگ ء جہد ہم مکن۔ پرچہ کہ اے ڈولیں شاعری ہم بیتیں چاگرد ء توکا۔ 0852414370 ء سرا۔ آہا ہا۔ ٹیلیفون توکا کرگے مان بو۔ تئی ٹیلیفون لائن خراب ایں، وتی ٹیلیفون ء درست بکن، لائن ء درست بکن، پدا گوں ما ہمراہداری بکن۔ 0852414370 ء سرا۔ جی، let the finger do the walking۔ وتی نرم و نازرکیں لنکوک ہمے ٹیلیفون ء سرا۔ جی، جہد کنیں گیشاں چہ گیش ٹیلیفون بزوریں۔ جی، السلام علیکم۔ السلام علیکم۔ جی، جی، وعلیکم السلام۔ نازش گپ ء سر۔ جی، جی، شر کتگ گپ ء۔ بجاں۔ جوڑ وش ئے سر، برابر ئے؟ الحمدللہ، انفارمل۔ جوڑی مکن، گپ ء بجن، ٹاک بکن، ٹاک بکن۔ اچھا سر، مرچی باز یک ڈولداری و گچین بنگپے کتگ کہ شاعری بابت ء۔ چوشکہ گوشنت کہ شاعری لیب نہ ایں، موبائل دادے۔ بلے۔ و شاعری کہ استیں ہر کس پہ دیم ء کت نہ کن۔ کہ استیں شاعر ہمائی کہ لبز سازی و حیال سازی بکن شاعری توکا۔ شاعر ہمائی کہ ازم ء حیالا بداریت و واز مکن۔ شاعری ء تہا کہ استیں شعر کہ تو نبشتہ کنگ ء بے گڑا آئی ء توکا کہ استیں چہر و شوبیں و جذبات، مارشت، حیال و درشانی ء کہ استیں سنچ ء ہم بداری۔ و پدا شاعر کہ استیں ہما نقدی راہبندے سنچ ء ہم کہ استیں بداری۔ ہر شاعر ء کہ استیں وتی زبان ء تب و میلے ہم بیتیں۔ بلے چوشکہ بازیں مرچی ما گندگا ہاں کہ شاعر و کہ استیں زانتکار کہ استاں، آ وڑ، چہ وڑیں کہ استیں شاعری کنگا۔ شاعری کہ استیں دو قسم ء کیتیں۔ یکے کیتیں کہ چیشاں عشقی شاعری، یکے کیتیں کہ جنگی بزاں مزاحمتی شاعری۔ بلے مرچی ما دور ء گندگا آں کہ مئے گیشتر کہ استیں ہما مہر و محبتی کہ یک کہ استیں جنکے گوما یا کہ مہر بہ بیت، گڑا کہ استیں آ چار دانگ شعر بنداں و دگہ یک مستریں مئے جیڑہ ہمیش انت۔ مئے انوگیں نوک بندیں شاعر کہ ہستاں، آ شعراں گیشتر بہا زورگ ء آیاں۔ پرچا کہ یک شاعرے کرا تو کہ شعر بہا بزورے، آ منی کرا کہ استیں راج آئی لبزانک کہ استیں، آ دیمروی کت نہ کن، آ پد منتگ بیت۔ جی۔ شاعری ءِ توکا کہ استیں شریں شعرانی مانا و شاہگانی بہ بیتیں و شریں شاعر ءِ واسطہ وتی رنگ و دروشم کہ استیں بہ بیتیں۔ شاعر ہما انت کہ شعراں دلانی پاہارا کہ استیں آ چست بہ کنتیں، آ وتی نیمگا کہ استیں بہ بارتیں، گڑا ما ہمائی ءَ را کہ استیں شاعری گوشت کت کننتیں۔ نوں مستریں جیڑہ مئے ہمیش انت کہ مئے انوگیں شاعر کہ استیں تھنا وتی ہما دوستدار ءِ سرا کہ استیں شعر پر بندگ ءَ۔ شاعری ہما انت کہ تو آئی ءِ سرا کہ استیں سرپوش شاعری بکن، کس کہ استیں پہمت مہ کنت۔ جی، تئی لک منت وار۔ تئی آواز شت گار بوت۔ باز جوانیں رنگے تو گپ جنگا ات ئے، بانکیں سنگینیں گوہار آگے گوما جڑگ ءَ۔ ما وتی گلیں گوشداروکاں بگوشیں کہ ما اے ٹیلیفون ءَ چہ رند پدا یک سوتے دیاں، پدا رواں وتی موبائل ءِ گوشی ءِ رندا، پرچہ کہ موبائل گوشی میدان ءَ و ما وتی موبائل گوشی ءَ کہ کاریں گڑا پدا گوں شما گپ و تران بیتیں۔ جی، السلام علیکم۔ جی۔ الحمدللہ۔ کئے چہ کجا؟ کئے چہ کجا چے؟ کئے چہ کجا چے؟ جی، تئی کستر شوکت حسن۔ جی، جی، ریڈیو گوشدارگ ءَ انا؟ جی سر، ما گوشدارگ ءَ اوں۔ ہاں، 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 گوشدارگ ءَ۔ منی موبائل ادا نہ بوتا۔ چون؟ گڑا تو گوشدارگ ءَ نہ بوتگے نا، ما کدیگن ریڈیو ءِ توکا گوشگا منی موبائل ادا نہ۔ گڑا انو دیما دائی۔ انو آورتے نا بلالا۔ گڑا تقریباً منی دل صاف ہے، تئی گوں چون؟ تئی دل سک بغیر ہیں۔ شر بگوش مرچی، مرچی چی آورتا پما؟ جلدی بگوش۔ جی او سر جی، ماشاءاللہ تو وشیں سوالے لکھتا کہ شاعر کرد و ارزشت۔ جی، جی۔ جی او سر جی، شاعر کہ استیں بلاہیں یک کردے، یک راجے توکا استیں۔ کہ استیں تو شاعری کنے راجے واسطہ تو راج چم پکنے تو سرپدی بھی دیے۔ باز فائدہ سر جی، ما چی گوشی کم میں۔ کم ہے، جی ہاں، لک منت وار۔ شوکت حسن بلیدئی، ریڈیو تربت ءِ براہ و جلوہ، درپشناکیں استال۔ چی آورتا مرچی؟ جی سر جی، ما چار بندی گڑا گوشاں، پنچ بندی چوکے۔ پنچ بند ہچ کام، پنچ بند پورا نہ بی نا۔ ہاں۔ یکی، اولی یا گوشاں، پدا دومی یا گوشاں۔ بگوشی، بگوشی، بگوشی۔ گوں ٹالو دابا بیا، او، گوں ٹالو دابا بیا، بیا۔ چنچو عذاباں بیا، بیا۔ چنچو عذاباں بیا۔ روکاں گمے آسا، ہائے، سرریچ بیا تاسا۔ ستکا کباباں بیا، بیا۔ ستکا کباباں بیا، بیا۔ چنچو عذاباں بیا۔ سر جی سلامت باتے۔ وش و وشدل و وشنام باتے، مجتی دراہ و سلامت باتے۔ دائما شات و گل و گنگلاں باتے۔ یک ٹیلیفونی انگا ہوار گیجیں۔ ما بنداتا اے ٹیلیفون ہوار اے ہاتری گیجیں کہ آ وتی فرمائش بگوشی۔ جی۔ السلام علیکم سر۔ جی وعلیکم السلام، وتی فرمائش بگوش۔ جی۔ فرمائش بگوشاں۔ ہاں، ہاں۔ فرمائش، گور مت منی کہ ہمے گانا کہ شوکت حسن بلیدئی ءَ کہ فرمائش کتگ ءَ ہمیشی ءَ بدے۔ جت، ہمے کہ گوشگ ءَ ات ہمیش۔ کہ گوشتگ ات، ہو۔ اے کئی توار ہیں؟ اے خلیل سہرابی توارا، خلیل۔ قاضی مبارک پربند ہیں۔ خلیل سہرابی توارا، قاضی مبارک پربند ہیں۔ اگاں ما بیتیں گڑا مارا میار پر نا۔ شمارا میار پر نہیں، میار پر یک مردمے درتا۔ کیا؟ اللہ بدا کائے۔ ٹھیک ہے۔ مرچی باندا ما شاعری ءَ بچاریں کہ شاعری اے رنگ و دابا ہم گوشگ بوگا ہیں، ہمے داب و ہمے رنگ ہم گوشگ بوگا ہیں۔ اے شاعری ءَ شما چون گندے؟ بلے یک ٹیلیفونی اسٹیٹیونی آئی راوار بگیجیں نا۔ مستر بستر کی تو وتے۔ ہاں نا گندے نا، نو اتکا ٹیلیفون نے کتا، پدا اگاں ٹیلیفون ہوار مگیجیں، ہوار مکنیں، پدا گڑا منا میار بار کاں۔ ہواری کی؟ جی، جی۔ ہلو، السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی واجہ۔ شم اورماڑا عیسیٰ مراد۔ جی، جی، عیسیٰ مراد، وش اتکے دیوانا۔ وشنام باتے گوں کارندہ و گوشداروکاں ہوار۔ ہاں، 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 ہاں۔ حافظ ساجد زانے نا؟ ما ریڈیو ءَ نام اشکتا۔ ہاں، اے انو اتکا ہمودا چی ریڈیو تو نام اشکتا، بلے اتکا مرچی من ٹیبل سرا نشتا۔ او۔ ہاں، ہاں، تو باور نہ کن، گپ جنگو۔ ترا باور نہ کن، گپ جنگو۔ ہاں، حافظ ساجد تو چلو جوڑ وشے۔ شکر اللہ پاک ءِ رحم و کرم ءَ تو جوڑ وشے، تئی طبیعت وش جوڑ ایں۔ شکر الحمدللہ۔ تو مئے مرچی یک سرحالے ہستیں کہ قدیر جانا ایر کرتا کور مدوانگا۔ اور تو شاعراں مرچی باندا کہ شاعر کہ مئے ہستاں، اشانی بارہ کہ وڑ وڑیں شعر بنداں، اور اشاں تو چون گندے، تو اشانی بارہ تو چون مارے؟ اے شاعر ہستے مرچا ما وت شاعریں، شما اے وڑیں ہمے سیوا مکنے، پرچا ما یک شعرے بتا کہ دلوں برتگ منی لالا، نگی دلبر منی حالا۔ اے شر ہے نا، اے شر۔ اے شر ہے، خراب نہیں۔ ماننگوں گم جتیں زردا، دلا داراں شکر گالا، اگاں بلکیں بیت واتر، بگوازینیت گمئے سالا۔ نگی تاہیر دمانے دل، مگندیتیں زباد مالا، وتی عیشیں سرا عیسیٰ، مدئے دور مپتا جنجالا۔ واہ رے، تو چیا گڑا چوش کتا؟ زبردست، زبردست، باز، باز جوانیں شاعری ہے۔ باز جوانیں شاعری ہے، باز جوانیں۔ وتی سرا یعنی قربان مکن۔ ہاں؟ وتی عیشیں سرا عیسیٰ، مدئے دور مپتا جنجالا۔ ہاں، ہاں، جنجالا۔ لک منت، لک منت آگے گوما جوڑگے، تئی گوں دل ءِ جہلانکا منت واراں۔ جی حافظ ساجد، تو چون گندے؟ جی، جی، جی سر، شاعر بالکل مئے چاگرد بہاراں کہ مئے بلوچی زبان ءِ یک مزن نامیں شاعراں۔ ہر چوڑیں شاعری بہ بی، بلے چوشکہ مرچی باندا اے انچیں شاعر کہ ہستاں، اشانی شعر مئے برل انیگیں دور ءِ کہ مئے نوکیں نسل ءِ شاعر کہ ہستاں، اے شعر برل مئے سمجھا نیاں، پرچہ کہ ما اے وڑ بگوشیں انیگیں شاعر بلکہ دلپروش باں، بلے دلپروش بایدے مباں، انیگیں ما پروگرام ءَ گوشدارگاں، دلپروش مباں۔ دلپروش مباں۔ پرچہ کہ اے انچیں شعر کہ بایدے ببندنت بجناں یا کہ آ مات، مئے ماتے گوہاری اے شعراں گوشداشت کت بکن۔ جی، جی۔ بلے مرچی باندا انچیں شعر کہ بندگاں، اے شعراں مردم، مئے ماتاں، گوہاراں کہ استیں زالبولاں نشتگاں، اے شعراں ہچ وڑا گوشداشت کت نہ کناں۔ نہ کننت۔ جی ہاں۔ لک منت وار آہگے گوما جڑگے دیوان ءِ تہا بہر زورگے گوں دل ءِ جہلانکی ءَ منت واریں۔ حافظ ساجد تئی جڑگ پما یک شرپے ات۔ بلے دگہ ٹیلیفونی گوما جڑتا۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ ما چہ ملاٹہ گپاں۔ جی عبدالصمد، دگہ ٹیلیفونی ہم پلے پشت جڑتا۔ جی السلام علیکم۔ وعلیکم السلام، ما پلے پشتا نو۔ ہاں، ہاں، گڑا تو وت کہ ٹیبل سرا نشتے ترا کیا گودا بیا؟ منا دیرے اتکے۔ اے حافظ ساجد شو، ہاں، اے چکمہ، مارا چکمہ دات شو نا، مارا چکمہ داتا شتا۔ بزاں مارا چمبندی کو شو۔ انو حافظ ساجد چہ تو پیسر نشتگا۔ ساجد ءَ گلو سبت کن۔ ہاں، ہاں، اے واجکار کہ گوما ٹیلیفون ءَ جڑے دا، ایشی زانے؟ اے عبدالصمد بلائیں ساری کو تے گپ جت گوما۔ ہاں۔ شما دل صاحب گپ جنے یکی دومیا۔ منا کار نہیں۔ شما بلے واجہ وتی گپ جت کو واجہ خیال، خیال دگرا منی دگرا نا، واجہ جی، وتی نا، ہمیں جوستان تو بکن نا واجہ ہرا۔ واجہ سستہ شتا، ہو، ہو، ما پہلی لوٹیں جگر، تو گپ بجاں۔ جی سر، ما اگہ بچاریں مطلب شاعری ہر مردم توکا ہستیں زندگی، شاعری چنائے انسان توکا ما جذبات و احساسات و مارشتاں یار انسان توکا ہستاں نا، ایشی واسطہ خدائی دادے بوگے یا کہ چیزے ضرورت نہیں۔ نی ہما مردماں کاریت کہ وتی آئی کار داریت کہ آئی اندرے احساس جذبات چی انت؟ و انسانیت ءِ بارہ، انسان ءِ بارہ ءَ چے سوچی، آئی جذبات و احساسات چی انت؟ نوں ہما رنگ ءَ ہما دروشم ءَ وتی شعراں لکھت و دیما کاری۔ جی، نا انور جان، اے گپ ءَ یک فلاسفی گپے، یک فلاسفرانہ گپے کہ عطا شاد ءَ گوشتہ تو چون رد کنے کہ شاعری لیب نہ ایں و ہدائی دادے، تو گوشے نہ ایں۔ ما ایشی رد کنگا نہ آں سر۔ تو گوشگا کہ اے ڈول نہ ایں کہ ہدائی دادے بہ بی شاید۔ یا موشی شاعری ہدائی دادے، دادے نہ، اے چیز ما نہ گوشی کہ دادے یا نیست، بلے موشی ہر انسان دنیا توکا شاعر ایں۔ و احساس و جذبات آئی توکا ہستاں، بلے کسی وتی درشان کا، کسی وتی اندرا داری۔ اچھا، اے ڈول تو گوشگا ئے۔ لک منتوار، لک منتوار۔ عبدالصمد، چونے؟ شعر وانیں؟ ہاں، بوان عبدالصمد ملانٹی پدا اتکا۔ بلے خیال بکن۔ خالد جان، کئی پربندیں عارف بلوچ ءَ گوشتا ارشاد پرواز ءَ خیال بکن۔ اے انو خیال ٹیم بہ نہیں نا۔ نہ، گڑا ایہو شاعری ہے نا، خیال بکن۔ آؤ۔ ہاں۔ گڑا شروع بی؟ ہاں، بگوشی، شعر بگوش۔ شعر بگوش، شعر بگوش، شعر بگوش۔ زندگی ءَ یک رندے عشق ہر کسا بیتیں۔ کسیا گوں اللہ ءَ، کسیا گلا بیتیں۔ صحیح ہے۔ کسے ءَ رسیت مہر ءِ مز شیرکن و شیریں، کسے عشق ءِ رنگراہاں بزگ و تباہ بیتیں۔ ہر کسارا امروزا دست کپیت یک دوستے، کسے عمر ءِ ہمراہ بیت، کسے بے وفا بیتیں۔ آہا ہا ہا۔ سرگراں گوں امیدے منزلا مرادانی، ہر وڑا رسیت مارا قسمت۔ ہرچ وڑا رسیت مارا۔ گوشی، گوشی، گوشی۔ وڑیں دردے من نزانتگا پیسر، واب روت چمانی زند مشکلا بیتیں۔ ار گوشی کتنے ہی چاہتوں سے دلا لوٹتگ ترا، اب مان جاؤ زندگی میں ستکا ابرا۔ چش کنے شما زمانگے۔ نہ گوش نہ داری، گڑا شاعری پدا دگہ چی بیت نا، کاپی پچو باں، ڈائری پچو باں۔ آخری بند تو نشی بزگی و بے ہبری ہر کسا ہمے گوشتا۔ اے ہبر کیا زانتا عشق انورا بیت۔ اللہ، انورا را عشق بوتا۔ انور سلامت بات و سلامت بات، وش و وش دل بات۔ جی، اے ٹیلیفون چہ رند گڑا سوتے نیمگا رویں۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام، خدمت چون ئے تو؟ جی، جی، عبدالصمد، من ترا زانیں، تو گپ بجا، من ترا زانیں۔ تو چون گندے اے ڈولیں شاعری آں؟ بچا برے یا زمانگے بوتا کہ مہلوک ہما ٹرکانی پشتا نام لکھتا، گاڑیانی پشتا نام لکھتا، چنچی ءِ پشتا زانے چی لکھتا عبدالصمد ملانٹی؟ ہاں، ہاں، ما زاناں درست، ما زاناں درست۔ اردو، اردو۔ شاعری یک بلائیں چیزے، بلے ہما شاعری ءِ یک راہے است نا، پرچا کہ شاعری ءِ راہ الگیں راہے، کہ پرچا کہ شاعری کو وقت کہ تو زیرے، اے گامگیج ءَ زیرے، اے الگیں راہے، آئی ءِ تہذیب، آئی ءِ ترتیب، آئی ءِ یعنی ہما، یعنی گپت و شاعری تو مطلب چہ آئی ءِ درست صحیح معنی بکاں۔ جی بالکل صحیح گوشے۔ لک منت وار عبدالصمد ملانٹی۔ گڑا مرچی بارے چون ئے، مرچی بارے چون ئے، تا مرچی منی لکی، مرچی تو مرچی، مرچی گڑا چون مانا ئے تو انچو بسن، انچو سرپد بو کہ مرچی مان گوں تو مزنی عیدہ تک زہروں۔ انا، انا، انا۔ نہ، نہ، کسانیں عید منا ترا وشان نہ کن۔ کسانیں عید وشان نہ کن۔ کسانیں مزنیں عید۔ جی۔ مرچی ہچ، مرچی تو مرچی لازم تر بکن۔ ارے مرچی خیال بکن، مرچی خیال بکن۔ درت خیال بکن۔ خیال بکن، خیال بکن، ابدشی خیال بکن۔ ارے اللہ نگہداری کنچو بی بیتیں گڑا رگانی جند بسٹ بی۔ یک دگہ ٹیلیفون جوڑے تا۔ جی السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی واجہ، کئے چہ کجا چے؟ رفیق کساب چہ سریوال سر تربت۔ شما مرچی منی الاں فیصلہ ہمے کتا کہ قدیر آرا ما سوتے چلائینگ نیلیں۔ گندے نا؟ جی سر، اے صحیح گپ، صحیح خواہش ہے، اے چیز تو کمانا ہے، تو ما ہچ سرپدی نہیں۔ ہچ سرپدی چون نیست ہیں رفیق کساب، تو میں ہمراہ ہے، تو مارا گوش دارگا ہے، تو چی آورتا مرچی پما؟ چون ہیں گپ آورتا؟ جی، ما مدام جوانیں گپ جنیں۔ ما گوشاں شما مئے گوشدارو کہ شمارا گیشتر ما ترجیح دیں۔ جی، میری گپ ایش کہ شاعر حتماً وتی شاعری ءَ گوشی۔ دگہ ہمے ما یک شاعری ءَ شاعری گوشاں۔ جی، سپئی دیوار ءَ کسے گار نہ بنت، پہ جنگ مہران جنوک چار نہ بنت۔ آس بگوار زار بجن کے ترا داشتگ۔ واہ واہ۔ ہر چند کنے ما ہچ گلک دار نہ بنت۔ واہ واہ۔ شاعری انچو گوشگ۔ ہاں، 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 ہاں۔ جی، اے تئی جند شاعری ہیں؟ جی، یک شاعری ہے، تو وت ہے تو کا اپنی شاعر ہے، یہ یک شاعری، شاعری ہے۔ اے یک شاعری ہے، شاعری ہے کہ آ ترا دوست بھی باز جوان۔ اے منی سوال ہے کہ یہ گوش دار۔ بلے، بلے واجہ۔ اے دنیا تو کا ما سرا علما تو شتگاں یا زانتا تو شتگاں، یا سیاستا شتگاں یا علما شتگاں، علم دو ہیں، یکی سے علم حقیقی، یکی سے دنیا، علم دنیا۔ اسی جواب میں بدے۔ یکی سے علم حقیقی؟ جی۔ نہ، نہ، اے ڈول ما اشکتا کہ یکیارا ما گوشاں عشق حقیقی و یکیارا ما گوشاں عشق مجازی۔ اے ما اشکتا علم حقیقی۔ اے شاعرانی یک گپ ہے نا، اے شاعرانی یک گپ ہے۔ اچھا، شاعری انداز۔ شاعرانی یک گپ ہے۔ ہاں، یکی حامد ہیں، یکی آورد ہیں۔ اے است کہ اے علم سرا شتگ ما سرا یا وتی سیاست سرا شتگ، من ایشی جواب بدے۔ ما بالکل زانتے نہ کنے۔ مسیح بھی۔ سلامت بات ہے، دگہ کیا حال احوال ہے، تو صحیح جوڑ ہے، تو جی، الحمدللہ، الحمدللہ، وش وش دل بات ہے۔ رفیق جان، تئی آہے گوں ما جڑگے۔ وتی شاد و شکلیں گپ و گالوارانی براہدار کنگ دیوان ء گوں دل ء جہلانکاں منتواراں۔ مجتی دراہ و سلامت بات ء دائما شات و گل و گنگلاں بات۔ جی، جی، بگوشی۔ دگہ گپ ایشی کہ اے دنیا توکا تو دانکہ علم حاصل نہ کنے، تو ما سرا شت نہ کنے۔ تعریف کنگی، ہما علم توکا پدا دگہ سیاست دیما ترا آیگی، ترا ہما یک انجینئر بہ ترا ہما انجینئر دیما آیگی۔ بلے ایشی ءَ کہ سرپدی ترا الم برسی کہ علم سرا کہ علم سرا روان۔ جی، جی۔ علم بہ بی قرآن کہ علم بہ بی، ہما حقیقی علم بہ بی، ہما کہ علم انسان بی معاشرہ شت کنت، تربیت کنت۔ بالکل، بالکل۔ تئی لیکہ جوان انت۔ باز منتوار، باز منتوار، لک منتوار آہگے گوما جڑگے۔ سلامت بات ئے، سجیں گلیں گوشداروک سلامت بات ئے۔ دگہ منی جستے۔ جست۔ جی، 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 تو من گوشے، منا مرچی گپ متگ، مرچی ہمے ایپیسوڈ بس۔ منی جستانی، بچہ تو وتی جستانا کو، پد منی جستانی بارے تو تچگا، اے چو نہ بی، چو بیت۔ یکے من ترا کو، یکے تو منا کو، نی باز ایپیسوڈ منا مانا منی تو نہ لگے منا۔ شر، شر، تو ہمدار تو، تو ہم منا نزانی کجا روچا منا دے، بلے لک منتوار جڑگے۔ ما ہر وقت کہ وامدار، من وامان دیگا تیار، تو ہمیں تو وام لوٹے۔ لک سر، لک منت، لک منت وار، لک منت، لک منت۔ جی، نوں گوشداریں پھر بندے یک دو گال گڑا پدا کائیں شمئے ٹیلیفون وارا وار دیگا نیا۔ جی گوشدار۔ خیال و وابانی آشنائے تو یاد کائے، تو یاد کائے، وابا پاد مکن وابینا، زلپاں پچ مکن تابینا۔ اے ڈولیں ہم شاعری بیت ملے دوست مدار منا انچو دل منی بدعادت بی، دست و پادا ہنیکاں چست آئی میت بی۔ جی وش اتکے دیوان ءِ تہا۔ جی، جی، عبدالباقی جاپان۔ وہد سک کم پش کپتا۔ کلو ہم کم و کم، پمیشکہ تئی ٹیلیفون ہوار کتا۔ سر، شاعری چونیں گپا یک ہدائی دادے۔ شاعر سر ہرچ مردم بوت نکاں۔ شاعری سر ہما دل ءِ جذبہاں گوں بیتیں۔ اور زیادہ تر سر شاعر ما دیستگاں، اور منی لیکہ ایں، اگر ما وتی لیکہ ءِ گپا جناں کہ شاعر ما دیستگاں زیادہ گمواریں مردماں، یا کہ عشقا پروشتگاں، یا کہ ہما غمگینیں مردماں، یا کہ ہما غریب و بدکار سک باز، مثلاً نیزگاریں مردم ہم اے چیز ءِ توکا پڑا زیادہ شامل بوت کن، ہمے پڑ ءِ کار توکا شاعری سر سک باز شر ایں۔ شاعری مارا درستاں دوست بی، عطا شاہد بہ بی، یا کہ ظہور شاہ صاحب بہ بی، یا کل گوشداروک سر بزاں کہ مئے ہرچی کہ مئے توار گوشداروک ہرچی کہ شاعر ایں، آن توار درست مارا وش بی، بلے شاعری سر سکیں بلاہیں یک جذبہ ئے لوٹی، یک ہما دل ءِ مطلب ہما غمگینیں کہ دل ءِ پہار کہ چست باں سر گڑا شاعری لکھگ بی، شاعری انچو پہ دیم لکھگ نہ بی، انچو پہ دیمیں شاعراں سر وزن نہ بی، و انچو شاعر ہم آئی ءَ پربند ہم گوشت نہ کننت۔ شاعری سر سک باز وشیں چیزے اور مارا سک باز وش بی سر، وہد کم ایں۔ سلامت بات ئے منی سنگت دوست رفیق قصاب صاحب، من ترا پر مہر سلام، سلامت بات ئے۔ جی، وش وش دل بات ئے۔ ما کائیں شمئے کلوہانی نیمگا، تئی وفاداری انچیں نام دیاں، دنیا حیران نہ بوت، من تئی مہر نیاں، ایس ایم۔ اے ہم یک شاعری ات۔ مئے گوما ہمراہداری کنگا انت، گوشیں کہ قدیر واحد انت، ریڈیو ءِ درپشناکیں استال انت، مئے ساہ انت، چاردہی ماہ انت، شاری بلوچ تربتی گوشگ انت، لک منتوار، تئی شاعری ہم باز جوان ءَ کہ تو پر بستگ ءَ۔ نازین بلوچ گوشگ ءَ انت، او مہپری ءِ گوما ہمراہی ءَ نشتگاں گورکوپ ءَ مارا گوش دارگ ءَ آں، دیوان ءَ دوست دارگ ءَ آں، شمئے لک منتوار۔ ہمے داب ءَ گوما ہمراہداری کنگ ءَ انت شاہ فیصل چہ گورکوپ ءَ چہ۔ باز شاعر ہست کہ تہنا آپ ءَ لرد کن انت و بزاں کہ آئیگی شاعری ءِ توکا چوشیں ہاسیں جوہر گندگ ءَ نئیت انت۔ اے یک الگیں کسہے کہ ہر کسارا وتی مارشتانی شنگ کنگ ءِ حق ہست انت، بلے شاعری کنوک باز انت، بلے تنیگا دگنیا ءِ توکا لہتیں کمیں شاعر باج برتگ و وتی نام تاریخ ءَ نقش کتگ، وتارا منارینتگ۔ جی، بالکل راست گوشے شوکت حسن بلیدئی، تئی آگے گوما ہمراہداری کنگے، لک منتوار۔ ہمے دابا گوما ہمراہداری کنگے تے نسیم محمد ہیرونکی، منی نا نسیم دکاندار بیتیں۔ نسیم محمد ہیرونکی تئی لک منتوار، دیوان ءَ گوش دارگ و دوست دارگ۔ شما درست سلامت باتے تو گوشگائے۔ جی، لک منتوار۔ بل نگورا چہ ہانی حبیب، ماہگلین حفیظ، دیوان ءَ دوست دارگے، شمئے ہم لک منتوار۔ مئے گوما مہر جان بچکند سلام دیگ ءَ انت، وعلیکم السلام گوشگ ءَ انت لالک۔ اے بوتن شمئے کلو، لوٹیں اجازت، اللہ ءِ گنج رحمتانی باہوٹ باتے۔